عیسی مردن. او وخت عیسی دأنسته کی همه چیز به انجام برسه. بوگفته: تشنه‌یم. به ا خاطر بوگفته تا پیشگویی‌یٚ کیتابٚ مقدس ثابت ببه. در اویه ظرفی نهه‌بو پر از شرابٚ ترشیده. پس اسفنجی‌یَ به او شراب بزه‌ییدی و بنه‌ییدی ایتأ شاخه سر و اونٚ دهانٚ ورجه ببردیدی. وختی عیسی شرابَ بیچیشته، بوگفته: به انجام برسه. بعد از اون خو سرَ خمَ کوده و خو روحَ تسلیم بوکوده. او روز، روزٚ تهیه بو و روزٚ بعد شباتٚ بزرگ. از اویه کی حاکمأنٚ یهود نخوأستیدی کی جسدأن تا روزٚ بعد صلیبٚ رو بمأنه، از پیلاطس بخوأستیدی کی او سه نفرٚ ساق و پایَ بشکنید و اوشأنٚ جسدأنَ از صلیب بیجیر بأورید. پس سربازأن بموییدی و اولین نفرٚ ساق و پا و اویتأ ساق و پایَ کی عیسی امرأ به صلیب بکشه بید، بشکنه‌ییدی. اما وختی به عیسی فأرسه‌ییدی، بیده‌ییدی کی بمرده. اونٚ ساقأنَ نشکنه‌ییدی، اما ایتأ از سربازأن نیزه‌یَ اونٚ پهلویَ بزه و هو لحظه از اونٚ بدن خون و آب جاری بوبوسته. اونی کی انَ بیده شهادت دهه تا شومأنم ایمأن بأورید. اونٚ شهادت راسته و اون دأنه کی حقیقتَ گفتن دره. اشأن رخ بده تا پیشگویی‌یٚ کیتابٚ مقدس ثابت ببه کی هیچ کدام از اونٚ استخوانأن نشکفه و قسمتٚ دیگرم از کیتابٚ مقدس کی گه اونی‌یَ کی به اون نیزه بزه‌ییدی تماشا کونید.